لك هلا هلا بالماكو من انسان ثاني. ولا اغنية اعرف. ولا ارتاح يمه من اعاني. لا، هو حافظها اصلا عدل. اللي يقول الاغاتي يصير اغاني. واللي ما يصير ثاني يصير ثاني. اناني. اجي اشتري بس. ماكو، ما تشترين ستانلي. لسان كانت ماما. يصح حبيبتي، مشطي القذيله. لا لا، ما مصدقه، دا شوف يصير انا قدامي والله. يلا. يلا. طلع كأنش دوره. اشو اليوم محبة شعري. حلو. هذا هو لان حلو، احس مستفزني. طبعا اليوم جبت اسو على بلغاري انا ودي اشتري لها like simple gift. يسو حبيبتي، بس شوي رتبي لي شعرك. هو غير هواي. فوق فوق فوق، بعد اكو شعره فوق. احس وجهي يبس من البرودة. بس صارت خبلين. المهم يسر، انت راح تختارين اليوم اي شيء يعجبك يعني. الله، اي شيء. والله. your secret watch. المهم جاني نشوف شنو عندهم. انت تريدين محبس لو سوار؟ من هسه حددي. ابي اشوف المحبس ولا اشوف السوار. ويسر، هاي الهدية تعرفين شو اسمها؟ هدية الاخوة، مو بالحكي. عافية. الأخوة مو دمع وبكي. عافية، صح. عجيب. yes. وين ندون؟ طبعا خوتنا نظيفة، حلو الكلام. صح. وال مو بالحكي. الاخوة دمع وبكي. وبعد ادق الأخوة شغله. حالة صلب. تدري انت شيء، yes. yes. وقالي للقالي. جبتي. Yeah. توترني. والله يا يسر، حيرة حيرة، واحد شنو يختار هنا. هاي يسر، انت شنو حبيتي اكثر؟ اثنيناتهم سوية حلوات. really؟ انت كل شيء حلو عليك صراحة. تسلمي. تريدين تاخذين كلهن اربعتهن؟ show me، show me، والله لبسين كلهن. روينا، شنو تحسين من لبستيهم؟ والله ولا شيء صراحة، ماكو شيء special. طبعا تردين الحية الطويلة، انت الحية الصغيرة ما تعجب؟ ال double ال double. شنو double شو؟ المحبس ال double. wow، شنو هذا يسر؟ روينا روينا. هذا it's not funny. لحظة، انت لابسة محبس الكبرى full diamonds. Really nice. Yeah. Full diamond. انا راح اشتري هذه، انا اشتري، الله لا يعوزني عليك مريم. هاي شو صرتي؟ والله صوتك ترى هسه اطلع والله. Can I Size. 11. هذا اريده، هذا اريده. شنو هو يسر؟ هذا اريد، هذا اريد. ساعتي. لا لا يسر، لا. كان استحيتي. متأكدة؟ ندوس okay؟ لو نغير. كلش حلو. لا تقول ما يسوي. لا يسوي، كل شيء لك يسوى. حي تسلمين. وانا وياك هذني. هذا كلش حلو، انا عاجبني هذا صراحة، هذا صدق؟ حاطته بال wish list إيه، مالتي. يجنن. ايش تبي تسوين يسر؟ يجي ورا الرجال. ها، ايش تردين هسه؟ تختارين هذا؟ اريد هذه والسوا الطقم. ها. طقم جبتي. طجن. اخيتك من باب الراجحي جاب اخو بنتلي جيتي سهكه كهربائية، ما يقدرين يجيبون اختك محبس. بس أنا مو الراجحي، أنا الخالدي. الراجحي يقول الاخو اطلب وتجيك، انت لازم تصيرين هيجي. اوف. الاخو مو بالحكي. Guys، يعني حرفيا I'm dying انه اشتري ال day date Rolex، تموت تموت، wow. ما عندي ساعة يومية هيك. شنو يصير؟ ما عندك ما ساعة؟ عندي ساعة يوميه. اه okay. ساعتي كلش انه شوفوني عندي ساعه. بعدين بس ساعة simple. اي، لبسي عندك Apple Watch. ما عندي. قولي والله، هسه اشتريت ذاك محل Apple يصير. لا، الا عادي. هاي. بعد. يعني مش لونها. لو هاي. هاي تحسيها احلى، ارقى، بها بس leather. احس شوية رجاليه. صدق كنت لابستهن. نسائيه. الحين انا ليه كل ما اشوفكم احس اني في 2021؟ كل ما يشوفنا يحس انه الدنيا بخير بعدهي. الحمد لله والشكر. الحمد لله. لان الدنيا حرفيا تغيرت. لا يا دنيا بخير بشوفة اسو مريم. Thank you so much. لا، وتعرفين هسه الحياة صار حيل صعبة وتحسين مو مثل قبل، ايام قبل. صح، ايام قبل مو مثل هسه. okay، ما تضحك، اسفه اسفه. okay، وقفي وقفي. الا عاقبك. ليش؟ اول شيء شاش بهديه. كلش حلوه. والوعد ال unboxing راح يكون in دبي. راح نشتري فيل جديد، انا عندي فيل كبير، اريد فيل صغير. طبعا كنا هنا محل brand I think هولندي، مو؟ Danish، yeah. Danish، yes. Danish، من وين Danish صراحه؟ اي، Danish، يعني هي الهولندي، ايش بيك؟ هولند. Danish language. Dutch يتكلمون. قلت هولندي، ال Dutch، قولوا حقا Dutch. إيه. نفس Danish، Danish which country؟ Which country؟ ها، دنمارك. يا سبحان الله، يلا هي هو وين كلش عقلت مثل غلطة الشاطر. اصلا بلف. عوفهم الاجانب، كلهم نفس الشيء. كبر براسهم، كل شوية مطية دولة شكل. اوروبيين. يلا خلينا نشتغل. تطلع ال red carpet. يعني للأمانة احنا نحاول نضيع وقت على مود على الفطر، ما باقي ليش. زين، سؤال، الفطور الساعة 3؟ ساعتين 3. أنا حبيت الفيل، شو رايكم guys اخذه؟ هسه oh my God، بعد 3 ساعات، استغفر الله العلي العظيم، بعد كل وراي. اي يما. ينتقم من عندي لو شنو؟ ايش ترى ما رايكم؟ يصير. ها؟ شو رايك بالفيل؟ لا، انا ما اقبل هالحركات، by the way. بعدين نحكي، يصير هسه. شو رايك بالفيل؟ يعني اختي شو تشتري فيل غير تعطينا رايك؟ ما راح نشتري انا وياك. يمكن راح نسوي matchy matchy. كلش cute، ها؟ لان انت cute قلبي. Thank you. بس تجيب مالتي. طبعا راح ناخذ matchy matchy انا واسو، فيل صغنون with diamonds، كلش حلوة diamonds، هي بس وحدة. لان انت دائما تحسبي نفسك. صح. وياه. اي والله، غلطت بالحساب. وهذا مال اسو يجنن، الله، wow، خيال. لا، ال details كلش حلوة، يموت. بيجنن. وهيك كنا سوينا matchy matchy necklace اني واسو اسو، yay. كلش حلوة، بيها diamond اية تذكرنا بحبنا. اللي مال الاخوة والاخوة والاخوة. اغلى من الالماس. صح. ضبط، كلش حلوه، ابي اسوي الكبير تطلع تجنن. لا، by the way راح يكون هذا ال stack مالتي everyday. يعني اليومي. للامانه. قاعدة تتفنن، تسوي حركات. طبعا هذا الفيل مالتي. وهذا مالتي. هذا مال اسو. مريم، بس نفس الحجم لو انتي عباك مالتش اكبر؟ ما انا مشتري لي هذه، ما انا مشتري لي هذه. نعم، شنو هو هذا؟ زنقلولو. يعني شنو هذا؟ بنطلون.